او دی عوام متزهیرانه لکه زمونږ د مسلی چی ووري او دغه قصه ګوم لیانو دی وی وی حیرانی چې لچو و ودي کی د حیرانتی اسی دی ها ودي کوم شوم پوی ودي کوم شوم پوی چې دې سو یا رسو یو سړی په ممبر لګیا دی اے انټرنیشنل دلګانو ایو سڑے لی جائے دوی پیغمبر داویلی صحابی داویلی اللہ داویلی قرآن کی داری حدیث کی داری دوی پتہ ونے لگے دنو دلائل خود وانو پیش کرو ناگر سے دلیل پیش کرے اگر طولو تے انٹرنیشن دلگا ہے دوی اسوی مولیانو حریان کری ہو دو کہ اسی دے ددہ سیدہ کرے ددہ سیدہ پتہ کم تحیرانی گی پتہ کم تحیرانی گی چلے کمی ہو سیدہ کمی ہو غلط دا خبر خبر کو واضح ہے الحمدللہ چی رچا غا سید رچا غلط دا سوک عوامو تا دین خوا گواری او سوک عوام فخپل پنجکی ساتی دا تقلید دا تیارون اینو باسی زکر کردین اوو تنو بیا دوی تا مسئلہ جوری او دا ما تا استویلو کنو ما سر امولی سے ملو شو پاکستان کی یو زی که روٹی پروگرام اسی امولی سے برانو تو ما سر ملو شنو چی سنگا ما اولی دنو بس دیسی مسکے مسکے شو ما تو پتہ ہوئی لگی رہی چی منحج یو نرے زمان کا خو ما سر دیر جوخت تکارا میلو کرا ما تو ہوئی وی گرے مذہب می جدا دے ما تو ہوئی اولی دو دو مولیانو دا خبری وی مذہب می جدا دے خطے می خواہی بیادیم اللہ خد ساتے چلا مذہب دی جدا دے ما تو پتہ نہیں چھتا کافر ہوئے کہ شیعہ براتا ہوئے کہ قادیانے براتا ہوئے چھتا مذہب خودتا جدا کو اور ابھی ہم خدا چھتا سر کینی نبی ہم دوڑی خود دسترخان بنی ناسو میشے گلے ہوندے کی زمان خواہ کی ناسو ما تو مڑوئی یو کار دی وڑی وران ما اس عوام دی رب سوی مولیان عوام دی مولیان نوسوی منتم ہوئی دلیل او دلیل دلیل او دلیل التو هو سواتی مولی سب داویلی ابو حسان داویلی او تا داوی او دا دلیل او دا دلیل مای تا ما تا گیل مکوال گیل دا خپل زان نوکا و زان که دوم رزی پیدا کا چی دکا عوام پتا پسیرائشی و دلیل تا نوگوڑی و تو دا دلیل اوخی بلکه زمان شکریہ دا کا چی اللہ ایدر جنتون در کی عوام دی پا قرآن و حدیث وانی پوکی و لگی کوشش که زمان شکریہ دا کا تا خب مانا گیلہ کیا ہوتا چی عوام دی ربسی مولیانو نو دوی دا عوام پا تیرو کی ساتری نی پریدی چی بہر تروزی دلی چی بہر تروزی نو بیدوی تا مسئلہ جوڑی